سبعة الإجزابير بسمايات وسلام بمدر بكرميا أملاخنا قويتانا من هايتنا يسوع كريستوس ناي حلتات ناي ساعات ناي زمانات بعل جزاز هنا إجزابير أملاك كاب عمت ناب عمت حلي طبيو بسلام بهوت عطنيهو ناوزي تاريخاونا بتعمي عبي زخونة قوائي مبل أربعة ناي سبكا منفساو قوائي بسلام أبتحنا بسلام أبتحكم من نابلكو ياو سمي ملاك هوت قومسا بايفريم حدش ياو بادي ساوا هاجر سوكت بيكا بلمي كوراك فلكتما زركب ياو كارالو مدهاني علم الناس أدوكو أو نجري مع كاتيرال وانا أسادة كاوي متي ملاك هايل ممر هراغوين قبر ميكائيل يبال يصرح اللوم وأدي سابا لمي كورا كفل كتما زل بيت كريستيان أنقص أمرت قدس لدتانا قدس جبريل بيت كريستيان أم حداري أنا ملاك صحيح صقاي حادثي لبال بعد ساعة هاجر سكت بنفاس سلكي لافتو كفل كتما ناي دورة بتانيا أو نتكلم هيمنوتنا قدست لدتا لماريام بيت كريستيان أم حداري بسم الله وولد ومنفس قدوس هادو أملاك آمين شمي ملاك برهانات قومس أبا قبر مريم قبر እግዚአብሔር نايسالو دبر ፀሐይ ዋና መሐዳሪዬ ስመይ መላከ ታወር ይሄይስ ሐጎስ ናይ የካባዶ ደብረ ለልና ቅድስት አርሴማ መሐዳሪዬ تايو زي جوايزيو بتعمي بيت كريستيانا كلاتنا خم نفلتو أبز على زيو الساعة زيو زيو كبري نعاتم يخوننا بوتاتنا زي منفساو جواي ببعمتو إزغرب جوايو ببعمتو زكاير جوايو إز جوايزي دمو بتعمي تدللا إنتنا ملكا منتو تاين تلنا سبكا منفساو جواي مالت أتقالي كاب قدوس أباتاچن باتراريك جميرو اسكا عبوصانا بوتاتنا أتقالي ناي بيت كريستيان أكال زخون كلاتهم ناي عالم ناي عامت ملو ريبورت زغربلو ناي عامت ملو زنبر ناي سررها خونته زغمغملونا أتقالي ريبورت زغربلو كم مخان مانصار انغدي هبز على زيو بساعزيو نبزي منفساو غوايزيو أتقالي عالم أكفاوي جواي سلزخانة كاب هاجر زلوا بتشازي هونس كاب هاجر وط أزلوا تقلاي ناي إثيوبيا أرثوذكسو هذا بيت كريستيان أكلها زخون كلاتهم مسيوم تقلاي بعالم بيت كريستيان بعالم تسفح فيها بعالم بريها زلا بيت كريستياننا تقلاي بعالم وش تزلوا كله بيت كريستيانات أبيات كريستيانات كلاتن مسيان ريبورتي زغربالو ريبورت بتشام زي كونه تقلاي نودا فيتم نتايك هون كل علو يلم وين دم تواحيلو زم جمالو ملكام نجر زمسجن اللي دمو عندي دمو دكا ما قونم دمو كستاخل اللو تواحيلو زم جمالو بتعمي عبيي تاريخه وزخانة جواي بعمت حدا جزية تقمتي زكايد منفسه جواي مالتيو سبكا جواي مالت كل ذا التقال مخناتو مؤمنان سنة مرتبيتهم كائناتن كل التقالاي زحق فمالتيو سلذي سبكا جواي مالت ناي بيت كريستيان وأنا دم سرام مالتيو بيت كريستيان تنقصاصلو بسبكا أبالات هيديو كل التقالاي سبكا جواي زي فلتو صراحة منهم بيت كريستيان صراحة نقرأت اللي بديك مسترات بيت كريستيان هذا مسترات بيت كريستيانون أصرك نزل لهم كائنات بتشايم كأوص أجن مؤمنان كله بسلي بجنزل تملكته جنزل مؤمنان كله التقاليد حق فصل الزخنة سلي سبكا جواي مالت ناي بيت كريستيان وانا قام تمثل سلوم بسبكا جواي تنقص أصلون صبوا ياو زي مالت
ዓመታዊ ጉባኤዩ ዓመታዊ ጉባኤ ማለት ሁሉ በቦታው ዝሰርሖ ስራሕ ሁሉ ዝግለጸሉ በዚ ቃላይ ሓደ ከሓደ ልምሃረሉ በየቦታው ዘሎ ሁሉ እስበሱ ዝምሃረሉ አሰራርሓዩ ምዃኑ ከሓደ ሓደ ላትማረ ዝሐሸ ለውጥ ዝምምጻእ ዝግበር ጻዕሪ ድልውት ስለልኾነ ብጣዕሚ ጽቡቕ ነገር እዩ እና ጽቡቕ እዩ ልርአን ጽቡቕ እዩ መስለን አነ ብጣዕሚ ጽቡቕ ሰበካ ጉባኤ ማለት ያው ሰበካ ማለት አጥቢያ ካብ አጥቢያ ተሰብሰቡ ምእመናን ተሰባሰቡሉ ሰብአይ ሰበይቲ ዓብይ ንእሽተይ ኩሉ ተሰብሰበሉ ማለት እዩ ሰበካ ጉባኤ አቦታትና ክብሪ ይብጽሓዮምና ዝይ ክመጽእ ኢሎም ሰበካ ጉባኤ ሰብሲቦም ኩሉ ነገር ስለ ቤተ ክርስቲያን እንነጋገራሉ ስለ ቤተ ክርስቲያን ነውግዕሉ ስለ ቤተ ክርስቲያን ሽግር እንተልዩ ትሽግር ከመገርና ክንፈትሑ ንብለሉ ሰላም እንተልዩ ደሞ ሰላም ክቅጽለሉ ዝግባእ ኩሉ ነገር ዝሓቆፈ ማለት እዩ ሰበካ ጉባኤ በቤተ ክርስቲያን አገላልጻ ሰበካ ጉባኤ ማለት ናይ ቤተ ክርስቲያን ላዕለዋይ ኮይኑ ልሕልያ እዩ ሰበካ ጉባኤ ማለት ብጉባኤ ተመረጸ ማለት እዩ بجوائي ممرات مالت كاهنات 4 كم منان 4 هذا سنبت مرتبة رم حدا خوينهم أتقل يسبساوي نايتو دوري ويقدم من محدري سبساوي خوينو اليوم سلزاوي تكسيان خنيتات الحلو مالتي يوم بصو بقدس أبونا أو نتيفلوس يجمر مبر نجارجن كاب أو نتيفلوس جميرك صحزن يوم بتوصفك أقوى ناس تناخر تو من عندك مو دكان لا تناخروا أبي تكرسيانات الناس تصافحوا دكان دمو أماني أزن ورون نبي تكرسيان كملسو خنولهم بتعبي عفجة بعونا بأولس يدنير عونا بأولس كله نجارات أنا خير من محلفهم بركتهم يصحنا كأود ما عندنا قاصيرو حزد اليوم بصوب قدس عونا ماتياس قدماوي بأم دما عبي لوطن يوم خنياتهم بتشعيتو زي بعونا بأولس زنفرة تخكلي بزح صراح صريح ميوم كيدم بزح المعت صريح ميوم كيدم نايا وبنا نايا عونا ماتياس سجن بناوي مالتي كاديكا خناتهم بصاونا قدس أبوتان أونا ماتياس كنت زحالف كنت عالم زفلت كله زنبرة أي حنفيش بدو قال تفعل عليه نيرو أبيت كريستيانا كل سلام سينا زنبرة كله نسوم السماء النت سماء زنبرة مالتي أونا ماتياس مالتي حد ونزنيو مو بزعدي ميومزي حد نسوم بق بتوزن قصاص وزلو كفت زحالف دم دجانا خن ملكة هلا نخذي عبيس راح صار يعملوا أونا ماتياس مالتي كاديكا الذي كفتو بمنا على حدا خير كله تناي سبقوا أي أكايدهم زم أبنا بركتهم يفسحنا بصوب قدس أونا ماتياس هذه كفتو كاب عامي كاب قدم عامي زنمر دم بتعامل تفليه يسرح صريحهم ناي أونا ماتياس صراحة انتهي غيرهم انتهينا هذا ناي جنزر السبعة أنا خير بزبالة كلا يدم ما نجا دمو بزح كاب بيبدأ تكاب بالتفاعل مخنيات تفاعل هاتين زنا رقيا صرح تنيات بتلي بأدي سبعة زنا أبي تكريستيانات قبل على تجارب فس أم زنا رقيا كفعتات كل نجار نسوم سلام غيرهم بصولتهم بمخرن سلام غيرهم حزي يتكريستيان أو سلام الله ماتي كاب عمي لهم إذا حشي صرح الله سلذي نايس زي ناي بصو وقدس أبنا أمر رحى أوريدو نفسه هو قاعد بزوره سبب هو قاعد تتناخر يسرح الله ماتي ስለዚህ ቤተ ክርስቲያናት ደግሞ በዚህ ጊዜ በዘበለጠ ቀያም ተጠናኸራ ፐርሰንታውን ናፍሰባስባ ከላይ ድማ እንደገና ደግሞ በተለይ ለወጣታት ወሪዱ ናፍሰን በትብርቲት ናወጣታት ሁሉ በቃ ብቱ ናይ አበና መምርሒ ወሪዱ ተሳፊዑ ብዙሓት ወጣታት ብዙሓት በቃ ኦርቶዶክስ ሃይማኖት ወጽኦም ዝነበሩ ናውዝ ቅዱስ ሃይማኖት እዚ ይምለሰለው መቀለው ነው ናይ አበና ደግሞ ዓብይ አስተዋጽኦ አለው በዚህ ጊዜ مكنياتو بيت كريستيان أبوتاتنا ذنجر زي كمسرتوه انتلو نبيت كريستيان زتكم ندي دومو ببيت كريستيان سر نزلو أمانيان زتكم تواهيليو تمسرتو مكنيات سبكة مالت حدا ناي بيت كريستيان وانا عمد حقوق مالتيو سبكة مالت
ንቤተ ክርስቲያን ሓላዊ ወይ ደሞ ዝምክት ማለት እዩ ስለዚ አጠቃላይ ቤተ ክርስቲያን ሰበካ እንተዘይህልዋ ነይሩ እንታይ ክትከውን ነራ ኢልካ ንምግማት በጣም ቀሊል እዩ ስለዚ ሰበካ ማለት ናይ ቤተ ክርስቲያን አጠቃላይ አድላይንም ወሳንም ከም መሆን አንፃር እንግዲህ አቦታትና በመንፈስ ቅዱስ መሪሕነት በመንፈስ ቅዱስ ተመሪሖም ሰበካ ጉባኤ መንፈሳዊ ጉባኤ ለም ክምስርትዎ እንተለው ንቤተ ክርስቲያን ይጠቅም እዩ ተባሂሉ ዝተመስረተ ሰበካ ጉባኤ እንግዲህ ቅድም ሕጂ ቅድም ይሉ ከም ዘይነበረ ያው ታሪክ ቤተ ክርስቲያን ይርደና እዩ ድሕር ተወሰነ ዓመታት ከም ተጀመረ ይርደና እዚ ደሞ አቦታትና በረከተም ይጽሕናና ንቤተ ክርስቲያን አላይ ተባሂሉ ቤተ ክርስቲያን ክሕልዋ እዩ ቤተ ክርስቲያን ክጥብቃ እዩ ቤተ ክርስቲያን ንቀጻላይ ትውልዲ ከሻግራ እዩ ተባሂሉ ኢሎም በመንፈስ ቅዱስ መሪሕነት በመንፈስ ቅዱስ አባቶም አቦታትና ሓደረ ቤተ ክርስቲያን ንቀጻል ትውልድ የሸጋግር ተባሂሉ ዝተመስረተ ካብ ቤተ ክርስቲያን ካብ ናይ ቤተ ክርስቲያን አቦታት ጀሚሩ እስከ ታሕት ምእመናን ወጣትንም ሰንበት ትምርቲየትንም ምክንያቱ ንቤተ ክርስቲያን ካህናት ብቻ እዮም ዘልይዋ እንተ ዝበሃል ነይሩ ካህናት ብቻ እዮም ክኾን ነይሮም ነገር ግን ቤተ ክርስቲያን ቃላወድን ተሪና እንታይ እዩ ዝብል ካብ ላዕሊ ጀሚሩ እስከ ታሕት ናይ ባዕሉ ሕግና ደረጃ መዋቅር ኣለዎ ናይ አስተዳደር ጽሕፈት ቤት ዝብል ኣለዎ ናይ ስብከተ ወንጌል ናይ መንፈሳዊ አገልግሎት ዝብል ኣለዎ ሰንበት ትምርቲየት ወጣታት ሰበካ ጉባኤ ህንጻ ኮሚቴ ልማዓት ኮሚቴ እና ተባለ እንግዲህ እስከ ታሕቲ እዚኦም አጠቃላይ ናይ ሰበካ ጉባኤ ውጤት እዮም ናይ ምንጮም ሰበካ ጉባኤ እዩ ስለዚ ክብሩና ዓተፉን አቦታትና ይኹንና አቦታትና እዚው ምኽንያት ገይሮም ዛ ቤተ ክርስቲያን ዚያ بخمز ملكع مواقر تسارحنا لا نقطع لتولدي نتذكر تولدي نفتقطع لذول تولدي كشاغر النازخل يلوم يوم إنجليزي حق زيو أو زيم ممني إنجليزي بخاقوي بحاطير زي مثل إذكوا بقى حلونا كوي إذكوا حلونا يكاوز وصق هذا مقصد حاجة لي كل نجار سنة مرتياتهم كل نجار قال عوادي هجوا بيتك شان كله أكاد حاجة سلرقنا إذا خلاص بوجو سرح لمسرح قد سلرقنا يكون مبار يرجع كل ببوع على كل هالسعر وتعطينا معلومات سعرني هو سنة مرتياتو خامو كل بتابعتك شان كأجولة جمرو تمنفعتي مدرك نايم كياد أكايدا كله زلوا سعرتات صبوا الليو جن تزيد له درجة نايم صحة أساس رخا برت خا نايم قادقين يا أبو زحي يقول لنا له مالته يقول لنا يوم نبيت كريستيان راح أنت يوم توزن يا بيت كريستيان كل ذحق وفتية منن كائنات كله سلذخنا سلذي توعنا تعبي روحهم بيت كريستيان ويشتاون وصايون ذل عقل قلت بسبب هقاي سلذي سبب هقاي مالت بيت كريستيان كله ما يبرك كانت وني كله كبيت مرسو جمع ذولا بمن حيل بسبب هقاي حيل سلذخنا سلذي عبي رفع اللوان بيت كريستيان مالتي سبك هقاي زي فلت سرح زي اللي هو كم منان كهينات كو وطات سنبت تمرتية مخانو لبيت كريستيان تقمل له مكنياتهم ناي سنبت تمرتية تصوعي ناي وعلو وكيل اللو مالتيو عندنا نا كهينات توكل دمو قدايوم تكبارهم لفصم لهم ناي كهينات توكلتي أفتو سبك على قرب له أبيتا سل ناي كهينات الحليو مالتيوم ممن دمو لبيت كريستيان أتكلم لبيت كريستيان الحاسو ممن صبغات لخونو التمرد صبغوا التمرد يوم لخوننا تابيت كريستيان وأن حلوتا ساتهم يوم كناتو بزح نجار الله جنزب خي باكن جنزب خي تأفق لمعات كسرح تابيت كريستيان كهنس بزح السواس لجور يومنا بتعمل كخلو تواس مجبارو بتعمل بيت كريستيان تقمل له يوم على تيو خودمو تو لومي للنا يو مبلي 4 سبكا قوي منفساوينا تسبسبنا لنا لتجمروا له باونتي وفلوسيو بعسرت تشعنت 7 عامة مهرت بيت كريستيان تتقمل له አውሎ ነው ይሎም ይom በመንፈስ ቅዱስ ተቃኒዮም ይom ዝነገር ዚሎም ጽዎ ስለዚህ ብድሕሪኡ ደሞ ለለው አቦታትና ፓትርያርካት ልሽዮሙ ቱ አውነ ቴዎፍሎስ ለመስረትዎ በደንብ ገይሮም ላስፋፍሑ በተለይ ብና አውነ ጳውሎስ በረከቶም ይሕደረናሞ ብና አውነ ጳውሎስ በጣም አስፋፍሖም አጸቢቆም ቤተክርስቲያን በዓለም ከም ትፍለጥ ለገወሩ አቦና እዮም ካው ቀጽል ደሞ ብፁዕ ቅዱስ አቦና አውነ ማቲያስ ደሞ በእውነቱ
اسم بصلوت ጻድቅ ትድህን ወይትማስን ሀገር ይብል መጽሐፍ بصادق ሰው ዓዲ ኣይትጠፍኢ ዓዲ ትድህንያ ልተባሃለ ጸሎቶም ለሐገዘና ዘዓዲ ዚኣ ሰላም ትነብር ቤተክርስቲያንና በሰላም ተስፋሕፋሕ ብዙ ሽግራት ኳተልዩ ብዙ ሽግራት ተቋቂሞም በጸሎቶም ለሐለይ ወአዮም ልርከው ማለት እዩ ብጽው አቦና ማለት እዩና በእውነቱ ሰላም ፍቅር ሓድነት የድሊ ቤተክርስቲያን ከዚ ወንአምን ባህቲ ቅድስት ቤተክርስቲያን እዩ በቋንቋ በነገድ በዘርኢ በካቢ ምፍላይ በቤተክርስቲያንና ልትከልከለ እዩ ምክንያቱም ቤተክርስቲያን ወንአምን ባህቲ ቅድስት ቤተክርስቲያን ይልና አይና ንሕና ቤተክርስቲያን ሓንቲ እያ አሐቲ ጥምቀት እያ ሓንቲ ጥምቀት እያ ቤተክርስቲያንና ልትጠቅምና ብዙ ስርዓት እዚ ክንሕልው ኣለና ቤተክርስቲያን ምእመናንም ኾና ካህናትም ኾና ወጣታትም ኾና ተረከብት ናይ ዓዲ ተረከብት እዮም ወጣታትም ቶም ወጣታቱን ላተማሃሩ ስለ ቤተክርስቲያኖም ሓሱ ስለ ቤተክርስቲያኖም አገልግሎት ኹ እዩ ልግባ ምክንያቱም ቤተክርስቲያን ምእመናኑን ሰበካ ቆቋሙ ሰበካ እዚ ምህላዩ ቤተክርስቲያን ምእመናኑን ብነፍሶም ብስጋኦም ላጠቀሙ እዮም ብስጋኦም መንፈሳዊ ትምህርት ላረኸው እዮም ብልገውርዎ በሰበካ ጓይ አባላት ኮይኖም አስተዋጽኦ ብልገውርዎ ዓመታዊ አስተዋጽኦ ለቤተክርስቲያንና ናይ ጀርባ ዓጽሚ ማለት እዩ ዋና መሐለዊ አይ ማለት እዩ ምክንያቱም ቤተክርስቲያን ምእመናን ለምጽዎ ገንዘብ አስተዋጽኦ ለበርከትዎ ተቋጻጽርኻ ኣብ ስራሕ ልክውዕል ኣብ አገልግሎት ልክውዕል ምግባር ዓብይ ነገር አስተዋጽኦ አለው እዩ ሰበካ ጓይ እንደህለይለ ቤተክርስቲያን የላን አቦታትና መንፈስ ቅዱስ ገሊጽሎም እዩ ካብ ልመና ከተወጽእ ጽባህ ንግሆ ጽባህ ቤተክርስቲያን መንግስት ክለዋወጥሎ ሓደ መንግስት ሃይማኖታዊ ይኾን ሓደ መንግስት ደግሞ ሃይማኖት ለይብሉ ክመጽእ ክእል እዩ ብዝብል ትንቢት እዮም ዝነገር ዝለቆምዎሞ ምእመናን ገንዘብ ተምጽእተሎ ለቤተክርስቲያን ብነፍሱ ላጠቀመ እዩ ከምኡ ደግሞ ክርስትና ይልዓል ቤተክርስቲያን ስርዓት በስርዓተ ተክሊል በቁርባን በስግደት يأتي سويت خسيان بزح أقولتي يركب سكته وينجلي يصفح له بزي بسبب كاكو آية لسبب جنزب يزيل خون لنا سبب كاكو آية مهلايو عبية نجاري مالتي من لندرادر نجاري بالناي بيت خسيان الناس سلا سلام يالسبك سلا فقر يالسبك سلا حدنتي يالسبكنا بيت خسياننا بونتو سبب كاكو آية عبية استواص أو للو ينا سبك أقوى خزون خصفحفح خص للو خزون كائنات للنا أبوتات للنا بناي أبونا بنا قدوس أبونا أونا ماتياس ممرحي لا تقبلنا خزون تاوي تغسيان تيتفعل علينا بفقر بحدنا تكن عندي عين على الجبع هو زي أسرار حزي بتعم زرقة قايو أونا تيوفلوس بزوح رأي زنواره مورس للقوان عالم كاوي لاوي مخانا بدن بالمرمرو أبوس للنوارو تابي تكسان لما بتلاقي بشعاتو بزي مسماريت استحازة من نسل للنوارة استغال أي منجستي مريت لحارستاي سلازي ولا بيتكسان كاو مريت زلوا حلاف النت من النت حافت النت قطعت لا السوم قالاي كعالم كحد بيتكسان درجة زحشة أرأي نورهم مرأي يوسدهم تابعت كريستيانم زاناينا بيت كريستيان تبي أرثوذكس تهاري بيت كريستيانم بزي سوكا وقعت الراجيا مؤمنان بكله أواسع كله أكلات حدث ملو أكل بالتلو بوزحات أكلات الراجيا مالتيو من ريت الراجيا أكل بحال نجاريلن نا بزي سوكا وقعت الراجيا كاب نابتكسا أكلات جمرو مؤمن عندنا ببدرجاو حورو تحاوسو بحاجة خوينو بيتكسان صرحلو بيتكسان زعبيرلو ሃይማኖቶም ዘስፈሐሉ ኩላ ነገር መንፈሳዊ ከረ በኢኮኖሚያዊ በማህበራዊ ዘለዎም አካይዳ ሁሉ አጸቦም ቤተክርስቲያና ምስ ዓለም አዋህዶም ነውርላ ዝኽእሉሉ አሰራር ሓዮም ፈጥሮም ሓቂ ብዙ ምክንያት ያው ብዙሕ ነገር ጻዕርት ገይሩ እንፈልጥ የና አዲስ አበባ ብዙሕ ግዜ ስለተቀመጥና እዚ ሰበካ ጓኤ ብዙ ደረጃ ዝንሐዝኖ ማነት ኮን ለምግባር ብዙሕ ነገር ጻዕርት ገይሩ ናይና ሰባት ነው ዓለም ቤተክርስቲያን አገልግሎት ይቃረ ብዙ ነገር ለምእማን ብዙሕ ጻዕርት ገይሩ ግን ላመጸ ግን ድሓር በተለይ በአቡነ ጳውሎስ ዘመን በጣም ዝሐሸ በጣም ህዝብ ቤተክርስቲያን
بهلونا كل مداي زلوا أبيت ختركب ختاجني بتخكل قمنا ختجنا التجوار له ساعات ما بعونا أولس زمانيو كأو جمهور حس بقى كايرانيو مالتي بدح نجار إنه زبيتك نت بعلو تايهم لسانها حز خلاي تهم إنه حز تاي خلاي لا تغير هم خده زل عبيت كل مسارات خويني مالتنا بتعمل صبقات ناي قبل لا تقاولوا صرح وسر حتى أبوتاتنا بتعمل زحقوسيو نعتاتهم لا تخاتل تهزبي كانوا كل خلاي صبق درجة بصحنا مالتي صبق إنه مالتي بتعمل صبق زيرو بحقو بيت كريستيان سما ناي كريستيان مسف سبيو كريستيان زسف سبلو كريستيان زرح عوز قربلو نديو زيد ما مبل 4 عمت بزلم عنت زخبر زلو ناي سبكا قواي كل حقف ሃይማኖት ኸጸንዕ ይገብር ይሓዳ ነግረካ ኩሉ ግዜ ካህናት ብቻ ተሰብስቢና ነምጾ ውጤት የለን ምክንያቱ ናትና ንዝሰበካ ጉዓዚ ምእመናን ምሕላው ስለ ዝኾነ ሓለውቲ ለክርስቶስ ከም ዝሾመና ንሕና ደሞ ምእመናን ዝዓበዩ ብዕድመ ምሕላው ዝነኣሱ ብዕድመ ምሕላው ህፃናትም ጭምር ናብ ዘይኮነ እምነት ንኸይኸዱ ንዛ ጽሪት ዝኾነት እምነት ዚኣ ሓልዮም ሃይማኖቶም ሓልዮም ንኽነብሩ ይጠቅም እዩ ምክንያቱ ዓለም አቀፍ ስለ ዝኾነ ካብ 4 ማዕዝን ዝስብሰበሉ ስለ ዝኾነ ትሽግሩ ጽቡቕን ተሊናን ብትጽቡቕን ክንጓዓዝ ይጠቅመና ኣብ ሕማቕ ነገር ተሊ ደሞ ትሕማቕ ከመይ ገርና አይና ክንቀርፎ ዝግበአና ብዝብል ሰላም ዘምጽእ ፍቅሪ ዘምጽእ ቤተ ክርስቲያን ልዕል ዘብል ምክንያቱ አስራት በኽረቶም ከውጹ ዝገብር ስለ ዝኾነ ንቤተ ክርስቲያን ዓብይ ጠቀሜታ ይዘልዎ ብሕብረት እግዚአብሔር አመስግኑ እግዚአብሔር አውድሱ ስለ ዝኾነ ንዙይ ዝጠቅም እዩ ናይ ኩሉ ናይ 4 ስብስብ ስለ ዝኾነ ህፃናት ዓበይቲ ካኡ ደሞ ማእኸለወት ዝበሃል ነገር አባግዒ ረአይ ከም ዝወለነ ቅዱስ ጴጥሮስ አባግዒ ምሕላው እዩ እዚ ተዓላማ ዚና ብጣዕሚ ጽቡቕ እዩ ንቤተ ክርስቲያን ልዕልና ዘርእዩ ክብል ይደሊ እሶም ሐዝ ለተሐላለፍዎ ብጣዕሚ ፍሉይ ድኾነ ካብ ወትሮም ዘይት በኋላ በተለይ ብለም ግዜ ልባምነት ብልህነት እቲ ዘመን ለሳገር አፍልጦ ሃሊው ኩሉ ሰብ ብጣዕሚ ምስማንም ተይትጓነጽካይ ተይትጻላዕካይ እቲ ቤተ ክርስቲያን ካብ ዘመን ላብ ዘመን ድመጽቶ አመጻጻ ሁሉ ታሪክ ሕዝኻ ሕዝም ሃመጌራ ተሐልፍ ሃምትል ምእመናን አገልግሎታ ቤተ ክርስቲያን ሁሉ ሃመጌር ካም ትኸድ ናዕል ኾነ ጥበብ ዘለዎ አሰራርሓ ሁሉ ልባምነት ብኾነ አሰራርሓ ክስርሓ ከም ዝግባእ እዮም ተሐላልፎም ብጣዕሚ ፍሉይ ኾነ ንጹር ዝኾነ መልእክት እዩ ምንም ካልኣይ ግልጽ እዩ ስለዚህ ብጣዕሚ እዚ ፍሉይ ትምህርቲ እዩ ፍሉይ ትምህርቲ እዩ ኣነ ብጣዕሚ ብሓይሊ እትወስደዮ ማለት ብፍሉይ ዝኾነ አራእይ ወስደዮ ብጣዕሚ هو ካብ አቦና ቃያው ንመሃረሉ ንሶም ዝተሓለፍዎ ምኽረና ቃለ ምዕዳን ኣብ ተግባር ምስራሕ እዩ ኣብ ስራሕ መውዓል ዝግበአና ንኣና ምክንያቱ ናይ አቦና እቶም ምኽሮም ዝጠቅም ስለ ዝኾነ እዩ ብእውን እዩ ብጸሎቶምን ብምኽሮምን እዩ ሰሓዚ ቤተ ክርስቲያን ውን ጠጠው ኢላ ዝንያ እምበር ከምዚ ዝነበረ ብጣዕሚ ሓደገኛ እዩ ነይሩ ስለዚህ ናይ አቦና ዝተሓለፍዎ ምኽሪ ቆም ኮይኑ ካብ ትውልዲ ናብ ትውልዲ ክሓልፍ ኣለዎ እዚ ዘመን ተሻጋሪ ክኸውን ኣለዎ ካበበና ብፁዕ ቅዱስ አቡነ ማትያስ ቀዳማዊ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ ሊቀ ጳጳስ ዘአክሱም ወእጨጌ ዘመንበረ ተክለ ሃይማኖት ባረኾቶም ይብጽሕን እናወልኩ አቦና ዘሕለፍዎ መልእኽቲ ንኹሉ ዝምልከት እዩ ምክንያቱ ሰላም ድሕር ዘየልዩ ምጽላይ ይግባን አይኽካልን ሰላም ድሕር ዘየልዩ ምስጋድ አይክካልን ሰላም ድሕር ዘየልዩ አስራት በኩራት ምጽአ አይክካልን ሰላም ድሕር ዘየልዩ አውዚ ክንስብሰብ አይንኽልን መቅድመ ህሱ ሰላማ ለሃገር ስለዝኾነ መጀመሪያ ናይ ሃገር ሰላም ድለዩ ስለዝኾነ አቦና በረኸቶም ይብጽሕና ዘሕለፍዎ መልእኽቲ ንኹሉ ነገር እዩ ብዘይ ሰላም እንኳን ኣብዚ ምድሪ ዙይ ታ ንጽበያ ገነት ካልኣይ ደሞ መንግስተ ሰማያት እንኳን ብሰላም ኢና ክንረኸባ ንግባአና ንኹሉ ንመንግስትም ንቤተ ክህነትም ንኹሉ ነገር ዘመልክት ስለዝኾነ አቦና ዘሕለፍዎ ሰላም ኩሉ ዝሚድያ ዚ ዝከታተል ኩሉ ሰላም ዝደሊ
سلام ميلو نايبنا ملأت قبل كم زقبو أبنا زحلفوا ملأتي نخل نجار نبيت كريستيانم نهاجرم نواجنم ننسسات تمر زتأكم سلازخانة بزنا يبنا ملأت سلام كنت كم كلهنا بزي قات عم خصوع يقبع أبنا زحلفوا كلهنا خنق بولا يقبع خلي دلي بسوا أون قدوس أبونا أون ماتياس بونات كل جزية لفقر الحد نتي يوم نسوق بوناتو لمهورنا لأوجلنا فتفاقروا بحدنا تخوينكم بتخسياننا نقلقل بتخسياننا مفلاي يهلي أين السلع تورنا تيطفع سلام يمصع يوم زولنا مكناتهم كاوت أورنا ترفيه ولي كاوت أورنا تقوداتهم به بتخسياناتي كاس على اللو بتورنا لمصعيو سواتي موت اللو منفساويان سوات يحالق اللو وزي كله لمن تأينا حال دحريت تمليسنا حسبنا بأيمورنا حدنتنا أبوتاتنا لصنحنا قدس يتكسيان حل يوم لصنحنا سلام لأوجنا لعدنا سلام لينا ورد المتأي يوم لله سلازي كلنا تجهنا نقحنا لعدنا خن حلي يلقبع خنصلي يلقبع بصلاتي እግዚአብሔር ለድህነና ሁሉም بصلاتي ካብ ጥፋት ለድህን بصلاتينا لصلات ተወዳዳሪ ነገር ይውልና بصلاتنا بمخار بمردዳ بمتعساب እስኻ حدق እስኻ ገደፍ እስኻ ከምዚ ግበር ኢልና እንድሕር بصفحات በቤተ ክርስቲያን ሰቢክና ይወተሰብ ላብ ሰላም ላይ መጾል ነገር የለይ ማለት እዩ ታዩ ካብዝ ጉባኤ ንጽበይ ነገር ኩላትና ከምንፈልጦ ብውጻና አባታትናም በተለይ ብውጽ ቅዱስ አባታችን አቡነ ማትያስም በረከቶም ይጽሕናና በመእተዊ ዝተናገሩ ቃልተሪና ቤተክርስቲያን ዘለቶ ኾነታት እንግዲህ በደንብ አስፈሕ ቢሎም ንምንጋር መኩረሚዮም ንምብረህራህ መኩረሚዮም ካኦም ዝጥበቅ ካቦታት ጥበቅ አጠቃላይ ብውጽ አባታችን በጠቅላይ ስራ አስኪያጅም ዝቀረበን ተሪኻዮ አጠቃላይ ብዙ ሀገሩ ይዘሎ አብዝ ቤተክርስቲያን ዘሎ ዘንጃቡ ነገራት ኩላቶም እንታይ ይመስሉ ከመገርናና ንምክቶም ካብዝ ጉባኤ እንታይ ክጥበቅ ከም ዘሎ ነዚ ዓብይ ታሪካዊ ዝኾነ ጉባኤ ተሳታፊ ዝኾነ ሁሉ ንምብረህራህ መኩሮም እዮም እንግዲህ ካብዝ ጉባኤ ጥበቅ ታይንቴልና ኩላትና እንግዲህ ዘሎ مرأي مالت مأماني كم ذو الولدي أبو زبية تكرسيان زوريا ملش زنجاب ذل نجارات بتعمل كبير مخانون نردنا سلذي أبو سعد زيو أبو زقوا زيو بتلاقي ريبورت مسك قربة سفحنا يويت ساعات جزي يهلون أيموني أبو سفحنا يويت ساعات بزح نجارات بيتكرسيان نايم مهران الشجري بلان نيليك أو الشجري بلان كابر بعته ما أذن كاب علمه لازم يطول ليك أو تيم إنجليز اللو زقوا زينا كاب زقوا زي بوضع حسابات قريبهم تحتم حسابات دياتهم كم قبلنا أبيت كريستياننا بتلفزيون زيو أبيت كريستيان زنجاب بزلوا بفتناتات كشاجري خلي تواهلو زجمت حسابات زنصبر حسابات تواهيو نقص علي كوزم زنجاب بزلوا من أبيت كريستيان فتنات هذول نجارات كلهم كوصيو تواهلو زجمت حساب تناجيرنا تمخاخيرنا هنكرينا تواهلي جمت بعيب كل كومنت زهول متعمر هو اتو نطبيان احنا انت ايو كاوزي تاين مكنياتهم بيت كريستيان لعلو قنقايا بيت كريستيان حصور زخل كلا يلي عندهم عالم بيت كريستيان وشتي ازلا بيت كريستيان كعالم وصاي ونيا حز كاوزي كن احنا انت اينا كنت مهار زلنا كافتو زحالفه كسارا زتقم سلا زي خوانه ስለዚህ ቤተ ክርስቲያን ኩሉ ያውቃ ሓደ ልብ ሓደ ቃል ኮይና ፈና ፈጠሪ አገጣህን ክትመልስ ቤተ ክርስቲያና ከተገልግል ኩላትና ከምቱ ቅዱስ መጽሐፍ ዘሎ ኩላትና በፍቅሪ በሐድነት ኮይና ነፈጠሪና ተመልሰና ጉተና ያበና ወን መንብር ሁሉ ሻው ዘውሩ ዘሎ ናዮም ተግበርና ስለዚህ ንቃጻሊ ዘሎ ቤተ ክርስቲያን ተጠናኸራ ንኽትኸይድ በሐድነት ኮይና ምስ ሰነ ትምርቲቱ ምስ ምእመናኑ ኩሉ ኮይና በማዕረ ክንቅጽል ይዝግባል حدا تزلنا قلتات خنقرمول مالتي حدا بعد درجة بتلاقي بسلام درجة منامن أبوتاتنا كاب من بزبالة سمعنات النوم تقبلنات النوم نتكسان حلافنات النوم تكسان تعمل عباي بيتكسان سلازي تعدم دمار نواز تواصل فليو بزي بدم غيرها سلام زخون له سبوس تفاقر لنور له
بز ነገር زي بتاع عبي خسرح كم زقبوا مالتي መንፈስ አገልግሎትም በኢኮኖሚም በማህበራውም ዘሎ በየቦታው ዘሎ እዚ ፈተና ምናምን ሁሉ ላጥቋሞቶም ፈላጣ ድኾን በየሚዲያው ምናምን ዘሎ ሰዓት ሁሉ ናዓራት መላገወሩ ማለት እዩ በየቦታው እነ ሁሉ ፈተና ላጥቋቆምካ ዝግባእ ነገር አድላይ ድኾን ምግባር አድላይ ይብለ ነው على حساب ዘለን ማለት እዩ ካብዝ ጉባኤ እዚ መወዳእታ ንጽበዮ በእውነት ሁሉ ነገር ሰሚዕና ናይ አባና መልእክትን ናይ ቅዱስ አባና መልእክትን ናይ ብፁዓን ሊቃነ ጳጳሳት መልእክትን ናይ ኩላቶም ካው ደሞ ካብ አይጉረ ስብከቱ ተሰበሰቡ ስራ አስኪያጃት ኩሉ ሰሚዕና ክንገብሮ ዝግባእ እንታ እዩ ብዝብል ክንገብሮ ዝግባእና ስለ ሰላም ክንሰብኽ ይግባእና ክንገብሮ ዝግባእና ስለ ህልውናና ክንሰብኽ ይግባእና ምክንያቱ ሰላም ድሕር ዘይልዩ ህልውና ይብልና سلام دحر زيلي بيت كريستيان ايتغلغلن سلام دحر زيلي مؤمنان ايسبسوننا كاوزي كنوسد زغبأنا سلاميو كاوزي كنوسد زغبأنا فقريو كاوزي كنوسد زغبأنا حادنه سلازخونه بز حادنه زي تطعيمنا بيت كريستيان نحلو ايغبأنا بزحات باقي تخلاي وسدن اللي بخاريا يبلعن اللي زنباقي زين بناي قدس ابونا كاو دم بتوارنا يبصات نايبصان ሊቃነ ጳጳሳት አቦታትና መልእክት ገርና ዛቤተ ክርስቲያን ዚ አخن حلوا ዝግበና ቤተ ክርስቲያን ህንጻ አይኮነን ክንሕሉ ዝግበና ተምእመናን ኢና ክንሕሉም ዝግበና ዘምእመናን ግን ንበዓልትና ናተጻላዕና ተዓረቁ ክንምን አይንኽእል ንበዓልትና ናሰረቅና አይትስረቁ ክንምን አይንኽእል ንበዓልትና ዘይጸለይና ጸልይ ክንምን አይንኽእልና እዚ ሁሉ ነገር ዝግባ እንተ እዩ ክንጽል እንተ ኮይና مؤمنان صلوت كنا مرت خوينا نبعثنا خنصل لنا كن ناصومنا انت خوينا مؤمنان صومو هنا لنا تزي كوين جن كابز بعالزي الطقالاي نوسد انت ايو فقري حادنت مسمعمع سلا كل ነገር ተመበታትና ቤተ ክርስቲያን ተሳጋሪ ታሪክ ስለዘለዋ ዝተሻጋሪ ታሪክ ዚው ሒዝና ንትውልድ ክንሕልፍ ይግበአና خبل يدلي ጉባኤ እዚ ብጣዕሚ عبي ጉባኤ በረከት ለለው እዩ همتو عنت وزولخو أبوتات بصلوت اللي جمروا يومنا زو أوزي مسينا بزوح تاريخاتنا نسمع بزوح منان المثالي بيها جرسكوتو بيه هجرسكوتو لمسو لأخان بزوحات منان كاب مسلمنا لا أرثوذكس يغيروا وملوا كاب منفقنا ويدمو كاب التفال على منتات لا إثيوبيا أرثوذكس وهذا بيتكريستيان لا ملسو لا طمقو بزحات مؤمنان يفرينا لونا زو كاوزيل نسمع لنا لسمعنا يلتمهرنا يو أنا حناون أفتول لنا يبي أدباراتنا بي قداماتنا لنا سبات دمو زنا جرزي خصفة فحن جبرينا هم زيلولو أو هجرات أو زيلولو عدات هندزي من أتمي قام له هندزي كأسلمنا لا إثيوبيا أرثوذكس وهذا بيتكريستيان مليسهم له سلازين حناخ همينا أفتاد باراتنا كاوين على اللو منان السا هيمانتهم خم يوم وطاتات لا يخد لو وطاتات خم إنا نحل يوم نايس صباح هيمانتنا تركبت وطاتات يوم مدحرنا الركونا وطاتات يوم أو وطاتات نسرح لنا وطاتات خنم هرم لنا ما نمت كل مسيو خوس دم يجبعي كناتو إن أنحنا لوطاتات تختاتي لنا نحر حزنا يوم وطاتات يطفونا لو يوم سلازي خيطفو تمرت وانجيل مصحفه وطاتات لا سبسب خامس تمار مؤمنان بيغزوم لا خد خام مقسقاس نعو قرو سجدو لا أرثوذكس بيتكريستيان هم يتفولوا يلخا እግዚአብሔር አምላክ መቼም አመሳበይተ ለተረፍተትኩም ወላ ሰዱሰሙ አይለ ተገበሩ ግብረኩም 6 ቀን ስራحكم ስርሑ ታሰብ ሻብዓይት መዓልት ግን أخوروا إلنا إمو استخبرنا أبي تغسيان مسينا خنمهار خنردعي لقبا منتنا مبي هيمانوت اللني كريستيانية تطميقية بربع معلتي بثمانية معلتي مالت واقعي ولي تقول تمهار خايو كل جزية أبي تغسيان لخدخات هقولوا تلكا تصب تمهار لكا أو ندحر خمسي خوينو ممنان وعلم بتقول تمهروا تمهرت أبيت غسيان مسيوم تمهروا تمهرت لعرفتهم لمحاستهم بيجي مسرابيتو بيجي بوتهم بيجي قرويتهم مخريه مالتيو لا أتمون نعود عام نبيت غسيان ممسال لكم بزح بركة كله بزح صبق تمهرت له بزحات مهران لك أو أنتي مسألة جواي الزجاجنا له أفتو جواي مسئنا نساتف لنا يلوم تم منانون عرفتهم محازتهم
ሒዞም ልክመፁ ኢና ንዕድም ለለና ማለት ነው አው ከቤተክርስቲያን እንግዲህ ያው ከመሐላልፎ ዝኽል መልእክቲ ያው ዝግዋይ እዚ ታሪካዊ ጉባኤዩ ዓለም አቀፋዊ ጉባኤዩ አጠቃላይ ካብ ዝግዋይ እዚው ከነማሃረ ዝግባና እንታዩ ቤተክርስቲያን ወለድና አቦታትና ዝነገር ዚኩም ሰጥው ወንተለው ንቤተክርስቲያን ይጠቅም ኢሎም መትሪቶምና ሓደ ዝግዋይ እዚ በደንብ ክሕሎ በደንቢ ክንጥብቆ ይግባና ካው ደሞ አጠቃላይ ቤተክርስቲያን ናይ ሓደ አካልም ስለዘይኮነት ናይ ካህናት ብቻም ስለዘይኮነት አጠቃላይ ኦርቶዶክሳዊ ዝኾነ ሁሉ ናይ ቤተክርስቲያን አካል ስለዝኾነ ናይ ቤተክርስቲያን ጉዳይ ስለዝምልከቶ አጠቃላይ ካብ ዝግዋይ እዚው ዝመሐላልፎ መልእክትታት ካብ ዝግዋይ እዚው ሊቃውንት አቦታትና ከም ደሞ ብፁዓን አቦታትና ካብ ደሞ ስካዕ ፓትርያርክ ጀሚሩ ዘመሐላልፎ መልእክት ተኸቲሎ ስካዕ ታሕት ዘሎ መዋቅር አማይን ዝበሃል ኩሉ ካብ ዝግዋይ እዚ ዘመሐላልፍ መልእክቲ ተቀቢሉ ሕድሕዱ ሃይማኖት ክሕሉ ቤተክርስቲያን ክሕሉ ዓርሱም ክሕሉ አጠቃላይ በዛ ሀገር ዘሎ ወይ በዚ ቤተክርስቲያን ዘሎ ኮነታት ጠባቅና አስጠባቁ ኮይኑ ከነበር ከም ዘሎ ካብ ዝግዋይ እዚው ሰሚዕና ተረዲና ቤተክርስቲያንና ከንሕሉ ከም ዘለና ህዝብ ክርስቲያን ክሕሉ ከም ዘሎ መልእክተይ ከም መሐላልፍ ይደሊ ካብ ብምቅጻል ግን እግዚአብሔር አምላክ እዚው ከምዚ ክንስብሰብ ዝፈቀደ አምላክ ይክበር ይመስገን ናወልኩ ካብ ደሞ እዚው ከምዚ ክንስብሰብ ዝኻልና ሰላም ስለዘለ እሞኒ እግዚአብሔር አምላክ ሀገርና ሰላም ይግበረልና ቤተክርስቲያን የሚሐልወና ካብ ላዕለ ጀሚሩ እስከ ታሕት ዘሎ ምእመን አማን ሁሉ እግዚአብሔር አምላክ በምህረቱ በቸርነቱ ይሐልወና ክብል ይደሊ እንኳን አብጽሕና እንኳን አብጽሕካትኩም መልካም ናይ ጉባኤ ጊዜ ይኹነልና አነ ዘን መሐልፎ እንታዩ ካብቱ ዝሐለፈ ትምርቲ ኩሉ ተማሃይሩ ናፍቱ አቦታትና ዘሐለፉ ታሪክ ሰላሙን ፍቅሩ ዝነበረ ነው ተኻቲና ክንቅጽለልና ትዝኒኦ ቃ ደከማ ተሓሰበና ሁሉ ከነርሒቅና ኩላትና በሓንቲ ኮይና በሓንቲ ኢትዮጵያዊነት ኮይና ቋንቋና ሁሉ ቃ ዝንራድ መራድ ክኸውን ኣለዎ በቋንቋ ሰው ክፋለ ይውል ሓደ ፖለቲካ ውሽጢ ክንአቱ ይብላ ቤተክርስቲያን ፍሩኽታ አቱ የለ ጽየፍ ኣለዎ አይዝሉ አነ መወዳእታ ዘመሐልፎ መልእክቲ ከም ናይ ቤተክርስቲያን አቦ ታየ ክብል ዝደሊ አው ኩሉ ዓለም ዘለኹም ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን አመንቲ ወይም ደሞ ተኸተልቲ ሰላም የድሊ በዘይ ሰላም እግዚአብሔር አይርከብን በዘይ ሓድነት እግዚአብሔር አይርከብን ተፈላሊኻ ክልተም ሰለስተም ብናተይ ስም ተተሰብሲቦም አነ አማእኸሎም ኣለኹ ዝወሎ ክቡር ቃሉ ህያው ዘለዓለማዊ ህይወት ዘለዎ ቃሉ እዚና ክንገብር ዝግበአና ተፈላሊና እግዚአብሔር አይንረክብን ተፈላሊና አምላኽና ወይም ደሞ ገነት ካልአይ ደሞ መንግስተ ሰማያት ስለዘይ ንረክብ ንዙ ሁሉ ድምጽ ዝሰምዕ ሰላም ፍቅሪ ሓድነት ስለዘድሊ ሰላም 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 የድሊና ሰላም ግበሩታ ኩልኻትኩም ናይ ሃይማኖት መራሕትም ኩኑ ናይ ቤተ መንግስት መራሕትም ኩኑ ኩላህና ሰላም ስለንደሊ ሃገርና ብዝሰዓዚ ሰላም ስለዘድልያ ሰላም ክኾነልና ንምነ ሰላም ክኸውን መልእክቲ ይሕልፍ ናይ እግዚአብሔር ሰላም ምስ ኩላህና ይኹን